Assalamu alaikum, bonjour, comment vas-tu? J'espère que tu vas bien. La vidéo ديال اليوم غادي نخدموا ان شاء الله اول نموذج من امتحان الموحد المحلي الخاص بالثالثه اعدادي ماده الفرنسيه. وهاد لا فيديو هي الاولى فهاد النموذج اللي غنخدموا فيه غير compréhension de l'écrit, question de compréhension seulement. لا فيديو الثانيه ان شاء الله اللي غادي نحط لكم من بعد غادي نخدموا فيها langue et communication اللي خاص بهاد النموذج نيت. Alors, on passe au texte. Nador, le 17-3-2019. Mes chers amis de classe. Nador, le 17-3-2019. ماذا تحتاج ترجمة. Mes chers amis de classe. أنا غنترجم لكم بالعربية. حيتاش كاين تلاميذ اللي هما أحرار تيقراو غير في الدار تيطلبوا مني دائما ترجمة بالعربية باش كلشي يفهم. Alors, أصدقائي القسم الأعزاء. Je vous remercie de tout cœur des marques de sympathie que vous m'avez exprimées suite au décès de mon père. Je vous remercie de tout cœur, يعني أشكركم من صميم القلب. Des marques de sympathie que vous m'avez exprimées. أشكركم على لطفكم، مساندتكم أو المساندة التي عبرتم عنها suite au décès de mon père عند موت والدي. décès هو الموت أو فقدان والدي. Votre présence à ces obsèques a été très précieuse. حضوركم أثناء جنازته كانت من الشيء الغالي et m'a apporté un important soutien moral. وهذا أعطاني قوة معنوية أو دعم معنوي كبير. Toute ma famille on est ému. كل عائلتي كانت متأثرة. Encore une fois. C'est une fois, d'accord? J'ai oublié eux. Encore une fois, merci à vous ainsi qu'à mes respectables professeurs pour le bon geste entrepris par eux. مرة أخرى شكرا وكذلك لأساتذتي المحترمين pour le bon geste على كنقولوا لو جيست يعني شي واحد تيدير لو جيست ما جاتنيش بالعربيه نترجمها دابا مشات لي الكلمه بور لو بون جيست انتربري بار او يعني ما فعلوه يعني الشيء الجميل الذي فعلوه تجاهنا يعني انا وعائلتي تري كورديالمون يعني هنا ملي كنقولوا تري كورديالمون يعني التعبير عن الصداقه محمد. Alors هذا هو لو تكست ou bien le support ديال هاد ليكزامان دو كومبريهنسيون. هنا ترجمت جوج كلمات بالعربية سي زوبسيك جنازته إيمو سي متأثرة. compréhension de l'écrit. pardon. entoure la bonne réponse يعني غادي تدور على الجواب الصحيح. il s'agit d'une lettre conventionnelle ou bien personnelle ou bien message électronique. هنا واش هادي سي une lettre عندنا داك التكست هذاك واش une lettre conventionnelle كونفونسيونيل كنا شفناها وكنت شرحت لكم راه كاين في لاشين كنت شرحت لكم سي كوا اون لتر كونفونسيونيل يعني رساله اداريه بيرسونيل يعني شخصيه ميساج الكترونيك يعني رساله الكترونيه. complète le tableau suivant en te référant au texte. émetteur, destinataire, lieu et date, formule de congé. Pardon, هنا في السؤال عطيتكم لو طابلو ولكن نسيت ما رسمتش لو طابلو. alors ماشي مشكل غادي تستخرج l'émetteur شكون هو l'émetteur, le destinataire, le lieu et la date et la formule de congé من la lettre. 3. réponds par vrai ou faux aux affirmations ci-dessous. justifie tes réponses. هنا في هاد لي زافيرماسيون هادو هاد لي فراز غادي تجاوب سوا بفري او بيان فو ولكن غتعلل الجواب ديالك. جوستيفي تي ريبونس. محمد écrit à ses amis pour les inviter. est-ce que c'est vrai ou bien faux غادي تعلل يعني تكتب justification. l'objectif de la lettre est de remercier. est-ce que c'est vrai ou bien faux puis justifie. en plus de ses amis qui d'autre Mohamed remercie-t-il. بالإضافة إلى أصدقائه من شكر محمد كذلك. trouve dans le texte la formule d'appel. غادي تلقى في le texte la formule d'appel راه كنا شفناها في la lettre. choisis la bonne réponse par une croix en t'appuyant sur la forme de la lettre. celle-ci a un caractère amical ou bien un caractère officiel. choisis la bonne réponse يعني غادي تختار الجواب الصحيح
غادي دير علامه كخوا اون كخوا. الوغ كنتمنى انكم غادي تجاوبوا ان شاء الله بلا ما تشوفوا لا كوريكسيون. يعني وقف لا فيديو هنا في هذه البلاصه هذه، رجع لا فيديو في الاول وجاوب، ومن بعد دوز لي ريبونس. On passe maintenant à la correction. Il s'agit d'une lettre personnelle. هي رسالة شخصية. علاش؟ حيتاش لا lettre conventionnelle تيكونوا فيها les coordonnées du destinataire, les coordonnées du destinataire, كاين l'objet, كاين la politesse، يعني كنستعملوا غالبا vous ما كنستعملوش tu et beaucoup de choses. Alors في la lettre personnelle ما تيكونش هذيك لي coordonnées وما تيكونش هذاك objet. Alors تتكون واحد لا فورمول هي مختلفة على la lettre conventionnelle. 2. Pardon, je suis malade. C'est pour cela vous allez voir que parfois je ne me concentre pas et même ma voix n'est pas haute. يعني الصوت ديالي ما مرتفعش بزاف حيتاش الله يشافيني ويشافيكم ويشافي جميع المسلمين. هاد لا مريض اللي كاينه دابا كلشي متاثر بها. Alors émetteur ça veut dire destinateur ou bien expéditeur. انا درت لكم entre parenthèses باش تعرفوا بلي émetteur يقدر يكون destinateur يقدر يكون expéditeur، هادو كلهم مرادفات. في هذه الحاله هو محمد. دائما طلبت لكم émetteur غتمشي للخ ديال لا ليتر في لا سيناتور، من تما غادي تجبد ليميتور بلا ما تقلب في شي بلاصه واحده اخرى. يعني داك الشخص اللي كيكتب الرساله تيكتب السميه ديالو في الاخر، هذيك السميه اللي في الاخر هي ديال ليميتور. يعني الشخص اللي كيكتب الرساله هو اللي كيكتب وكيصيفط الرساله. ليميتور لو ديستيناتور او بيان ليكسبيديتور. وكاين العكس ديالو هو لو ديستيناتور او بيان لو ريسيبتور. سو سون لي زامي دو كلاس. باردون. ديستيناتور هو المرسل اليه، هو الشخص اللي غادي يستقبل الرساله وغادي يقراها، والسميه ديالو هي اللي كتكون في لا فورمول دابيل. شير امي دو كلاس باغ اكزومبل، شير كاماراد، ديما كتكون حدا الشير. lieu et date Nador le 17/3/2019. formule de congé c'est très cordialement. يعني هذيك لا فراز اللي كتكون في الاخر كاع ديال لا لتر هذيك هي لا فورمول دو كونجي، يعني لا فورمول فينال كتسمى كذلك ou bien formule de clôture. 3. محمد écrit à ses amis pour les inviter. faux. إذا محمد كتب الرسالة للأصدقاء ديالو باش يعرض عليهم les invités. non c'est faux. justification il leur écrit pour les remercier، يعني يكتب ليهم باش يشكرهم. l'objectif de la lettre est de remercier. vrai. justification je vous remercie de tout cœur des marques de sympathie que vous m'avez exprimées suite au décès de mon père. En plus de ses amis, il remercie également ses professeurs. يعني كذلك شكر الأساتذة ديالو. La formule d'appel chers amis de classe. هذيك لا فورمول دابيل، يعني هذيك الجمله اللي كتكون في الاول ديال لا لتر هي فورمول دابيل chers amis de classe. un caractère amical c'est pas un caractère officiel. alors la lettre a un caractère amical، يعني هي رساله ديال الصداقه، يعني صديق تيكتب للاصدقاء ديالو، دونك جات من amical. ولكن اوفيسيال هي ملي كنكتب مثلا الاستاذ ولا المدير ولا شي حد اللي هو السوبيريور. الوغ كنتمنى تكونوا جاوبتوا مزيان على هاد لي كيسيون. في لا فيديو الثانيه ان شاء الله غادي نخدموا ميم اكزامان، ولكن نخدموا فيه لونغ اي كومونيكاسيون. كنتمنى لكم جميعا التوفيق. بون كوراج.